قصه می واجهان شما را الله خیر بدم. الله لوگ حضرت ابراهیم علیه السلام شد کمو که زمانه گا چرند پدا ملاقات کنه گا چکان چارگ و چک جنین چارگ واسطه آتک اراده کت آتک که الله حکمه که برو جن چکان بچار و بدا حکم رسه اراده بھی اللہ تعالی کہ برا اودا وتی اللہ واسه لوگ یاد بکن لوگ هم داڑو کا مکہ و ہمیں نیت واسطہ پدا اودا اللہ عبادت بکن اللہ حکم بھی اللہ عبادت کھنک واسطہ مخصوص بیتنے اللہ لوگ و تو ہزاروں بعضیں لوگ ہم اڑا اودا بیتنے اللہ لوگ برو اڈکاؤشی نی وقت کے آٹے موشی اللہ ہچ لوگ اودا رو زمین سر نیستا وڑا اولی لوگ اللہ تعالی مکہ ہے نا کہ اڈکت ہمیں پیما اللہ عبادت گاہ بیتے ہیں ہمیں پیما واجہاں اللہ پرستش سجدہ کنگ چمود اچھی وجہ شروع بیتو اونا اللہ سجدہ کتا بلے ہر جگہ سجدہ کتا نہیں اللہ لوگ اڈ کنگ واسطہ مکہ کہ برو آودا اللہ پرستش بکنا و اللہ سجدہ بکنا اللہ ذکرہ بکنا ہمیں پیما آیا چرند سر جوکے نگ لوٹی سجدہ کنگ لوٹی و آئیے فکر کہہ بیتے ہیں بہت سجدہ کھنوکاں کہ توبہ بکنا یہ آنی فکر ہستے کہ اللہ خاص بندہ اللہ خاصم بندہ کہ اللہ خاصم بندہ اللہ لوٹو کھاں اللہ سجدہ کھنو کھاں کہ ہستا برا اللہ عبادت حمودہ بکنا و حضرت اسماعیل علیہ السلام ہم لوٹت کہ وتی پتے گونا ہور بروتے اللہ لوگ اڈ کھنگا گو کمک بکنتے شریک بھی ہمیں پیما دوئیں مشی پت چوک کا یک آدگر مشورت کو و ہمت کت ہمت اچھی گت سرین بست وجہ کعبہ اقدس بنیاد ایر کو دوئیں مشی کوہا چے سنگ آرگا لگتا سنگ ایرگیجگا لگتا پروشگا لگتا سنگانگا سنگ چس کتا اور تھانتے ہمیں جاگا کہ اللہ تعالیٰ سوچ دات کتا واپ تو کا پیش داشت کتا ہر جا کے
راهنمایی کتن پرشتیان جبرائیل همو جاگه سنگ یر کتن پدا کعبه وشوتی دستان و کعبه وجه امارت بنای کن بنای یر کو و آیوشی دنیا توکا اولی لوگ ہیں اللہ تعالی اولی لوگ ہیں اللہ تعالی کے واجہ صاحب کتاب دا شعر حساب توکا لکھتا و خلیل ہم یک کے معمار بیت خلیل ہم یک معمار بیت ہمیں پیما وجہ معمار بھی تو وجہ اللہ لوگ اوشی اڈ کو شعر مطابق موانی کتاب اردو شما برا درست آنی وجہ اوشی وہ دنیا میں گر سب سے پہلا خدا کا خلیل ایک معمار تھا جس بنا کا ازل میں معاشیت نے تھا جس کو تھاکا جس کو تھاکا جس کوتا کا کہ ازل میں معصیت نے تھا جس کو تھاکا کہ اس گھر سے ابلے گا چشمہ خدا کا یا خدا کا ہمیں پیما وجہ حضرت ابراہیم علیہ السلام و حضرت اسماعیل کعبہ بنائند و پدا وتی پروردگار وتی اللہ چے دعا کو وتی داستان گو کار کھنگا مشغول بیتا مکہ ایڈ کھنگا مشغول بیتا وتی دلا چے اللہ نیمگا متوجہ بیتا اللہ سجدہ کھنگا لگتا مودا اللہ ذکر کھنگا و عبادت کھنگا وتی زبان آگو آنی اوشی زبان سرا ای دعا ہستا زبان سرا ای دعا ہستات اللہ والوں اللہ منوکانی کار ہمیشہ ہمیں پیما بیتتے ہیں اللہ منوکانی کار ہمیں پیما بیتتے ہیں کہ اللہ ذکرہ کنا اے ہمارے پروردگار ہماری دعا کو قبول فرما تو ہی سننے والا اور جاننے والا ہے اے میں اللہ اے میں پروردگار میں دعائیں قبول کنوک قبول بکن توے گوشداروک و توے اشکنوک و توے زانوک اے میں اللہ اے میں رب مارا وتی فرمان بردار بکن و میں نسل تو کا ہم یک جماعت ہنچین
پیدا بکن که تی مطیع و فرمان بردار بیتیں و ما را هم وتی عبادت و وتی راستین راه سرا روگ هدایت بده و ما را ای رب ما را چا آهان چی یک رسول پیدا بکن چمه اولادان و آیا هم تی آیتام بانید تی آیتام بانی تو تی علما دنیا تو کا پخش بکن این درستین دنیا تی علما مثلا تی اسلام اور راہ کی تول وٹے صراط المستقیم مردم ہدایت بکن وہنچیں حکمت آئی تو کا بدے وائی دلا ہنچو زینت ببخش کہ تو سکے مزنے زبردستیں حکمت والائی ہستے ترا حکمت ہستے تو حکیمی ہے و تو علیمی زانو کے اے میں رب اے میں اللہ یہ شہرہ امن شہر اڈ بکاں امن و امان میں بھی ہمیشہ اشارتوں کا و میں اولاد و میں اولاداں چی یک کے ہاں بوتھے سجدہ کنو اڈ مکاں اے اللہ درستاں صراط المستقیم راہ روگا ہدایت بدے اے میں رب آہاں چا بوتاں و چا بت پرستیں مردمان گمراہیں مردمان چی دور بکن و تو ہر کسا تی پیروی کانتے و تی طرف دار بان و تی عبادتا بکنا گرچہ تی عبادتا منی خاندان تو کا دے کسی میں بھی کہ بوتے پرستش بکن درو صراط المستقیم راہ کے تو ہدایت کو تا ہمارا راہ رو گئے ہدایت بدا ہاں و آ نافرمان مبا بے شک تو بخشو کیے و تو مہربان ہے ہمیں پیما اے میں پروردگار مارا ہم میں اولاداں تی مقدسیں لوگا آباد بکنا کہ آہانی لوگ ہاں ہمیں مکہ نزدیک آبا مکہ آباد بکن ہنچے جاگے بیبا کہ دنیا کہ اودا نا زمین کار کھیتی گوشی ہستیں باغ و گندم کشے گئے ورنہ سبزی اے میں رب ہمیں پیما تاکہ نماز قائم بکنا و تو آہائی دلان چاہیے شیطان و بت پرستیان دلا دیر بکن
وتی نمیگم مایله بکن صراط المستقیم راه روگه آن توفیق بکن و آها حلارین روزی عطا بکن حلارین روزی آهم بده و میوه و پل آها شرین میوه و شرین رزق روزی آها عطا بکن بده و ای تی شکرین که تی شکرا بکنم و ای می رب العالمین رب العزت تو می ظاهر و پوشیدن رازانی سرا واقفه ای الله زمین و آسمان ها هیچ چیزی نیستن که چیزی ببید که چیرین که تا این الله چایی با خبر نه الله شکرین هر کسا منا اوشی پیری روچا بڑاپے میں پیریا اسماعیل و اسحاق عطا کت بیشک منی رب منی الله منی پروردگار نماز وانگه توفیق عطا بکن ای منی الله منی دعا قبول بکن ای منی پروردگار مناوتی مات و پتا و تمام مسلمانا قیامت روچا ببخش اللہ تعالی حضرت ابراہیم و حضرت اسماعیل علیہ السلام دعا قبول کت و هرچی نیک بندیان که دعای ہمیں پیمیں لوٹتا اللہ تعالی قبول کتا گا اللہ یا کعبہ برکتا چی آن دعای قبول کتو و ما را میں قبلہ گا بید قبلہ هستی یعنی هر کس 5 وقت نمازان همایی نیمگوت دیما کند نماز وانی مسلمان وقت که حج کنگ واسطه روانتے تو ہمیں کعبہ توابا کنانتے آئی دیما اوشتن تو دعا کنانتے هنی هم هر کسا که دیدتا مکه معظمه بروت حضرت ابراهیم علیه السلام دمایانی قبول کنگه اثر بچاری الله حکم وجه که سامنے چیکنه آده کلیم پا دیگه بانده البته ٹیم رسه انشاءالله سلامت باته وجه الله میاره الله حافظ چارن چیز کنیم باره نوزدی که نوزده باز این باکه نه من ٹیم کم بیه وانه لوٹن سلامت باته وجه 19 هم باز ہیں چا 55 چا ما 35 ہوا وہاں تک 19 و 35 باز بنا اما 20 گریم 20 و 35 چینچا 20 و 30 55 آم 36 از 36 یم 30 اما 20 کنه 51 دکته سلامت باته 20
تو همه 55 دیگه یا 56 کنی 55 56 5 نکن سلامت باتی بودیم الله مهری الله